لکھاں دی محفل، لکھاں دا مجمع، بڑی عجیب کچاری اے۔ لکھاں دی محفل، لکھاں دا مجمع، بڑی عجیب لکھاں دی محفل، لکھاں دا مجمع۔ لکھاں دی محفل، صدقے ماں نوی۔ بڑی عجیب کچاری اے۔ حسن دے چڑھدے تجلے دے وچ غرق اڄ دنیا ساری اے۔ حسن دے چڑھدے تجلے دے وچ غرق اڄ دنیا ساری اے۔ لکھاں دی محفل، لکھاں دا مجمع، بڑی عجیب کچاری۔ لکھاں دی محفل، لکھاں دا مجمع، بڑی عجیب میرا قصیدہ نہیں، اے نظم۔ اے نظم ہے۔ تے اونکوں میں قصیدے وچ کنورٹ کر۔ ایں واسطے دے مصرعے لمبے لمبے ہوئے، لیکن ہر فقرہ تساں وی ذہن وچ رکھسو۔ جیڑھے سرائیکی سمجھݨ والے لوگ ہیوے، سرائیکی دے قدردان، انہاں کوں میں چونڈھیاں ضرور مریساں۔ امان ہووے۔ لکھاں دی محفل، لکھاں دا مجمع، بڑی عجیب کچاری اے۔ لکھاں دی محفل، لکھاں دا مجمع، بڑی عجیب کچاری اے۔ حسن دے چڑھدے تجلے دے وچ غرق اڄ دنیا ساری اے۔ حسن دے چڑھدے تجلے دے وچ غرق اڄ دنیا ساری اے۔ ہر دل شوق نظر وچ دھڑکن دی چا راند ونڄائی اے۔ ہر دل شوق نظر وچ دھڑکن دی چا راند ونڄائی اے۔ سک ݙیکھݨ دی بھن پئی تروڑ اے، جند اکھیاں وچ آئی۔ سک ݙیکھݨ دی بھن پئی تروڑ اے، جند اکھیاں وچ آئی اے۔ سامݨے تخت تے حسن دا جانی قبے تے آمادہ ہے۔ سامݨے تخت تے حسن دا جانی قبے تے آمادہ ہے۔ حسن جبیں تے لاݙ کریندا ہے، ٻہوں چوچا لہراندا۔ حسن جبیں تے لاݙ کریندا ہے، امان ہووی۔ لہراندا ہے۔ وحدت دے لب و لہجے وچ خطبہ انشا فرمیندا ہے۔ وحدت دے لب و لہجے وچ خطبہ انشا فرمیندا ہے۔ ہوٹھاں دی جنبش وچ کن فیکونی کوں تڑپیندا ہے۔ ہوٹھاں دی جنبش وچ کن فیکونی کوں تڑپیندا ہے۔ ݙے کے گاج سلونی دی ول اے آیت دہریندا ہے۔ جعل ہے کل عقل باطل، جعل ہے کل عقل باطل، جعل ہے کل عقل باطل۔ إن الباطل كان زهوقا۔ إن الباطل كان زهوقا۔ لکھاں دی محفل، لکھاں دا مجمع۔ لکھ امان ہووی ملک کریم، لکھیں نہ ویسی۔ حق آیا، باطل دی جرأت باقی رہ۔ رہ کیویں سڳدا ہے؟ فرمیندن، أنا النور الذي لا يطفأ۔ میں او نور ہاں جیکوں خاموش نہیں کیتا جا۔ أنا السر الذي لا يخفى۔ میں اللہ دا او راز ہاں جیڑھا کݙاہیں چھپیا نہیں رہیا۔ الفاظ۔ فرمیندن، أنا النور الذي لا يطفأ۔ أنا وجنب الله ووجه الله وعين الله وسر الله وقلب الله، أنا مقلب القلوب والأبصار۔ أنا بكل شيء عليم۔ اللہ دا چہرہ میں ہاں۔ اللہ دا او راز ہاں جیڑھا کݙاہیں مخفی نہیں ہویا۔ میں دلاں کوں الٹاوݨ۔ امان ہووی۔ اللہ دا دل میں ہاں۔ اور ہر شے دے، بکل شیء علیم، ہر شے دا مکمل عالم میں۔ اے مبہوت تھی ڳئن بادشاہ۔ اے داد جو ملدی ہے، سرکار داد پئے ݙیندے ہن، عام فقراں کوں نہیں۔ او جیڑھے ویلے داد ݙیندن، سارے متحیر ہن۔ آہدن، آقا، اے ݙسو، مجمع دی کیفیت کیا ہے؟ تے سرکار دا ذرا ساکوں سراپا بیان فرماؤ۔ سرکار، تہاݙا آخری ٻچڑا سوہݨا کتنا ہے؟ منبر تے انداز کیا ہے؟ فرمیندن، حسن دے جلوے پئے چہرے تے، نین نوازیاں سکھدے ہن۔ حسن دے جلوے پئے چہرے، نوازیاں سکھدے ہن۔ بازو مست شباب دے ٹہرا، رݨکدا لوچ بدن دا ہے۔ بازو مست شباب دے ٹہرا، رݨکدا لوچ بدن دا ہے۔ شوق شجاعت دا سینے تے، نت انگراڑیاں بھندا ہے۔ شوق شجاعت۔ نعرہ حیدری۔ حق۔ جلوے پئے چہرے تے، نین نوازیاں سکھدے ہن۔ حسن دے جلوے پئے چہرے تے، نین نوازیاں سکھدے ہن۔ نین نشیلے ہر ہک دل تے، نیزہ بازیاں سکھدے ہن۔ نین نشیلے ہر ہک دل تے، نیزہ بازیاں سکھدے ہن۔ بازو مست شباب دے ٹہرا، رݨکدا لوچ بدن دا ہے۔ بازو مست شباب دے ٹہرا، رݨکدا لوچ بدن دا ہے۔ شوق شجاعت دا سینے تے، نت انگراڑیاں بھندا ہے۔ شوق شجاعت دا سینے تے، نت انگراڑیاں بھندا ہے۔ اڄ غیور عباس دی غیرت رخساراں تے کھلدی ہے۔ اڄ غیور عباس دی غیرت رخساراں تے کھلدی ہے۔ رخساراں کوں جوش دی سرخی ڄپھیاں پا پا ملدی ہے۔ رخساراں کوں جوش دی سرخی ڄپھیاں پا پا ملدی ہے۔ ہوٹھاں دی ہر جنبش توں محشر وی نظر چریندا ہے۔ ہوٹھاں دی ہر جنبش توں محشر وی نظر چریندا ہے۔ حشر دا ݙینہہ ہر فقرے دے اڳوں جھولی آ پھیلیندا ہے۔ حشر دا ݙینہہ ہر فقرے دے اڳوں جھولی آ پھیلیندا ہے۔ ہر قدسی ہتھ دل تے رکھدے، جا اعلان کریندا ہے۔ جاء الحق وزهق الباطل، جاء الحق وزهق الباطل، جاء الحق وزهق الباطل، إن الباطل كان زهوقا۔ نعرہ استعارے، تشبیہات، سرائیکی سمجھݨ والے نوں پچا ونڄن تاں ٻئی ڳالھ ہے۔ اونویں گھٹ چا بھرن تاں بندہ کنین دا ہی بھریندا ہے۔ امان تو وسے۔ سرکار عرض کرݨ آکھا تے سرکار کوئی فقرہ، اے جو منظر ہے، فرمیندن، أنا الذي لا يعدم منه خلق السماوات والأرض۔ واہ بھائی واہ۔ صلی اللہ۔ أنا الذي يكون الأشياء بعد تكوينها۔ أنا الذي ليس كمثله شيء۔ فرمیندن، میں او ہاں جیں کنوں کائنات دا کوئی ککھ ہی ڳجھا نہیں۔ بے شک۔ نعرہ حیدری! علی، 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 امان۔ میں او ہاں جئیں کائنات دی تکوین دے وچ جیندا عمل داخل ہے۔ ہاں۔ فرمیندن، میں او ہاں جیندی اللہ وانگوں کوئی مثال۔ ہاں۔ آہدے آقا، اے خطبہ اڳلے پچائی ٻیٹھن مجمعے والے تہاݙے وانگوں۔ سارے جیڑھے نے بھائی پچا ڳئے نے ڳالھیں ساریاں۔ سرکار فرمیندن، کیفیت ݙساواں؟ عرض کرے جی آسی کیفیت۔ فرمیندن، ہرݨ اکھیاں دے جھمکݨ والیاں چنگیاں بھل کے رک ڳئے ہن۔ ہرݨ اکھیاں دے جھمکݨ والیاں چنگیاں بھل کے رک ڳئے ہن۔ ساہاں دے مواج سمندر حسن دی ہیل توں سک ڳئے ہن۔ ساہاں دے مواج سمندر حسن دی ہیل توں سک ڳئے ہن۔ رخ دے خالق بے دا نکتہ جھک جھک بوسے ݙیندا۔ رخ دے خالق بے دا نکتہ جھک جھک بوسے ݙیندا ہے۔ ہوٹھاں دی سرخی وچ شفق دا منظر پریم وچھیندا ہے۔ ہوٹھاں دی سرخی تے شفق دا منظر پریم وچھیندا ہے۔ لہجے دی اٹھ ہک وچ آپ فصاحت جھوٹے کھاندی ہے۔ لہجے دی اٹھ ہک وچ آپ فصاحت جھوٹے کھاندی ہے۔ خود ترتیل کلام خدا دی چمݨ ہوٹھاں کوں آندی ہے۔ نعرہ حیدری! نکل کے ہوٹھاں توں ہر فقرہ آن دلاں وچ ٻہندا ہے۔ نکل کے ہوٹھاں توں ہر فقرہ آن دلاں وچ ٻہندا ہے۔ ابراہیم دے علم دا پٹکا ہر فقرے تے ڈھاندا ہے۔ ابراہیم دے علم دا پٹکا ہر فقرے تے ڈھاندا ہے۔ مار کے ہتھ سینے تے جس دم اے اعلان کرے وے، جاء الحق وزهق الباطل، جاء الحق۔ نعرہ حیدری! إن الباطل كان زهوقا۔ حق! پڑھی ڄلاں، صلاح ہووے تاں۔ دور دی ڳالھ ہے۔ امان ہووی، امان ہووی۔ ابے اچھا، سرکار ول کیا فرمیندن؟ خطبہ فرمیندن، أنا آخذ العهد على الأرواح في الأزل۔ صدقے، صدقے امان۔ توں الست آلی ݙیہاڑ میں وعدہ کیتا۔ ہاں۔ أنا منازلهم ألست بربكم۔ صدقے امان ہووی۔ میں آکھیا ازل آلی ݙیہاڑ، کیا میں تہاݙا رب نہیں؟ ہاں۔ سارے آکھیا، قالوا بلى، بے شک توں ساݙا رب ہیں۔ اوندے بعد فرمیندن، أنا الذي بعثت النبيين والمرسلين۔ میں او ہاں جیں نبیاں کوں مبعوث کیتا۔ بے شک، امان ہووی۔ أنا الذي أقدر الأقوات۔ ہاں۔ تے انہاں کوں رزق ݙیوݨ والا ہی میں۔ ہاں۔ لبھ امان ہووی، مدد کری۔ نحن نخلق من نشاء ونحن نرزق من نشاء۔ ہاں۔ اساں ہیں جو چاہوں پیدا کروں، جیکوں چاہوں رزق ݙیوں۔ ہاں، صدقے، صدقے۔ کمائل دے اکھیں بڑی۔ سرکار آپ پئے فرمیندن۔ جی؟ اے تہاݙا ٻچڑا ہے فرمیندا پئے۔ جی؟ اگر میں اڳاں ݙساواں، آکھدا ہے میں آدم دا خالق ہاں، میں ابراہیم دا خالق ہاں۔ میں آدم دا خالق ہاں، ابراہیم دا خالق ہاں۔ میں کونین دا رازق ہاں، میں عرش عظیم دا خالق ہاں۔ کونین دا رازق ہاں، میں عرش عظیم دا خالق ہاں۔ جملہ نبی میں پیدا کیتن، ہر کوں نبوت بخشی اے۔ جملہ نبی میں پیدا کیتن، ہر کوں نبوت بخشی اے۔ ہر مرسل میݙا جتیاں جوڑے، ہر کوں رسالت بخشی اے۔ ہر مرسل میݙا جتیاں جوڑے، ہر کوں رسالت بخشی اے۔ کل ملکوت اتے کل روحاں لہجہ پرکھ کے کمبدیاں ہن۔ ملکوت اتے کل روحاں لہجہ پرکھ کے کمبدیاں ہن۔ اڄ الست آکھݨ توں پہلے قالوا بلیٰ تے کمبدیاں ہن۔ اڄ الست آکھݨ توں پہلے قالوا بلیٰ تے کمبدیاں ہن۔ اے آواز سنڄاݨ کے ایسی چس موسیٰ کوں آئی اے۔ اے آواز سنڄاݨ کے ایسی چس موسیٰ کوں آئی اے۔ انی انا اللہ دے فقرے دی یاد چا کھیݙ رلائی اے۔ انی انا اللہ دے فقرے دی یاد چا کھیݙ رلائی اے۔ تھی مبہوت سچیندا اے جس دم اے اعلان کریندا اے، جاء الحق وزهق۔ نعرہ حیدری۔ ان الباطل۔ نعرہ حیدری۔ مولوی سرکار۔ زندہ باد۔ مولوی سرکار۔ زندہ باد۔ مقصد پاک۔ زندہ باد۔ بانی مقصد۔ زندہ باد۔ نعرہ حیدری۔ بارے فرمایا ہی نہیں۔ سرکار فرمیندن، ہاں، خطبے دا بیچ توں۔ میرا لال پیا آہدا ہے، انا النور الذي اقتبس منه موسى فهدى۔ میݙے نور نے ہدایت کیتی موسیٰ دی۔ انا مخرج المؤمنین من القبور۔ انا المنتقم من الظالمین الاولین الآخرین۔ مومنین کوں قبراں وچوں میں اٹھیساں۔ اولین و آخرین دے ظالمین دا انتقام۔ اڄ اللہ بھاوے، ہݨے۔ جتنے مظلوم گزرن ہر دا انتقام میں گھنساں۔ زانواں تے تلوار رکھی، تلوار بے نیام، چہرے تے جلال ہے، اکھیں سرخ ہن۔ مان ہووے۔ جیڑھے ویلے فرمیندن نا، اولین و آخرین دے مظلومین دا انتقام میں گھنساں، کجھ یاداں تازہ تھئین۔ ہاں۔ کجھ درد یاد آئے۔ اوندے بعد فرمیندن، انا الذی اتولی حساب الخلائق اجمعین۔ جملہ کائنات میݙے سامݨے آ کے حساب ݙیوݨ۔ انا الذی املأها عدلا کما ملئت ظلما وجورا بسیفی ہذا۔ اس زمین کوں میں عدل و انصاف دے نال بھر ݙیساں، جیویں ظلم و جور دے نال بھری ہوئی ہے، ایں تلوار دے نال۔ بسیفی ہذا، ایں تلوار دے نال۔ جدوں امیر کائنات کمیل دے سامݨے فقرہ دہرایا، اکھیں وچ ہنجوں تریاں۔ ݙیکھ کے آہدن میݙا آخری ٻچڑا منبر تے ٻہہ کے ٻیٹھا آہدا ہے، ہر مظلوم دا بدلہ گھنساں، تیغ دی ٻاڑ مریساں میں۔ ہر مظلوم دا بدلہ گھنساں، تیغ دی ٻاڑ مریساں میں۔ ہر ظالم کوں لکھ لکھ واری تیغ دی چنج تے چیساں میں۔ ہر ظالم کوں لکھ لکھ واری تیغ دی چنج تے چیساں میں۔ کیا عباس دے خون دی میکوں گرم روانی بھل ڳئی۔ کیا عباس دے خون دی میکوں گرم روانی بھل ڳئی ہے۔ کیا اکبر تے ناز کریندی مست جوانی بھل ڳئی ہے۔ کیا اکبر تے ناز کریندی مست جوانی بھل ڳئی ہے۔ ݙاݙے دی مظلوم ضعیفی میݙے جگر ڳئی ہے۔ ݙاݙے دی مظلوم ضعیفی میݙے جگر کوں کھا ڳئی ہے۔ شام غریباں دی ہر کوئی دل تے خنجر چلا ڳئی ہے۔ شام غریباں دی ہر کوئی دل تے خنجر چلا ڳئی ہے۔ رو رو کے اڄ حسن دا جانی اعلان کریندا ہے، ان علینا ایابہم، ان علینا حسابہم۔ امان وسے میݙا کریم، شالا آباد ہووے میݙا کریم۔ حسن تاج پاؤ میݙے کریم دے ٻچڑے۔ اللہ بھاویں جلدی انتقام۔